بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. سنواصل درسنا في هذا الكتاب في المبتدأ والخبر دون والجرسنا. وإن يكن بعض الظروف الخبر فأوله النصب ودع عنك المرة. تقول زيد خلف عمرو قعدا والصوم يوم السبت والسير غدا. إلى الحريري رحمه الله. دي ظرف نجر مجرور خبري هنالو مالت اللي استمرون أصل خبر لاي مفرد مهنونو بلنا أصل تتو كمفرد ليلا جملة ويشبه الجملة لهون يشلال ملون ليستمرون شارح من يلالو. الأصل في الخبر أن يكون مفردا. أصله نوع ودي نسبة سلام متدال خبر مكاكل نسبة أصل من السب نجر مفرد مهن علبت الال. وقد يقع جملة مشتملة على رابط يربطها بالمبتدأ. أصل مفرد مهنو أصل تتوجن جملة هنو لمتى يشلال يأتي جملة مشتملة مالك متكاتت على رابط باسالة يربطها من الأول والثاني يشلال بالمبتدأ. بمبتدا ومياسرات رابط يالات قدتها نويه الذي مبتدا سيقت له سيقت الجملة يا متانات لمندنو سيقت مالت يتنداي بلو يفسروا لنا لنيا مالت جملة يا متانات لمندنو لمبتدا وسن لما اخبر مالتنا. ስለዚህ ይሄ እንግዲህ ከኢብኑ ማሊክ አባባል የተወሰደ ነው። ምክንያቱም እሳቸው የሚሉት ومفردا يأتي جملة حاوية معنى الذي سيقت له ነው የሚሉት። مفرد ሆኖ ይመጣል አስሉ እሱ ነው ብለናል። ጁምላም ሆኖ ይመጣል ባይሆን ያቺ ጁምላ ለሙብተዳው ነው ያመጣናት በሙብተዳ ላይ የሚመለስ ነገር ማያዝ አለባት። እንግዲህ ዶሚር ሊሆን ይሆናል ብለናል። ሌላም ይሆናል ዶሚር ብቻ መሆኑ ሸርጥ አይደለም። ሚሳል ሲያመጡ ባይሆን እዚህም ላይ ነካ ያረጋሉ። ሙብተዳውና ጁምላው አንድ ከሆነ ማዕናቸው ራቢጣ ያስፈልግም። አዲያ ሸባብ ሙብተዳ ሙፍረድ ሆኖ የጁምላን ማዕና የያዘ ከሆነ خبሩ ላይ ጁምላ ሆኖ የሚመጣው خبር ላይ ምን አያስፈልግም ልንል ነው? ራቢጥ አያስፈልግም። አንድ ናቸው። ሙፈሲርና ሙፈሰር ናቸው። እንደ አንድ ነገር ናቸው። ከኑጥቅ الله حسبي وكفى وإن تكن إياه معنى اكتفى بها كنطق الله حسبي وكفى ዝም ያመጣሉ። طيب ስለዚህ ራቢጥ ለምን አስፈለገ? ዋጅብ ነው ያልን ነው እሷ ራሷ ካልሆነች እንግዲህ ጁምላ الأصل الاستقلال فيها ጁምላ ከተባለ ሙብተዳና خبر فعلና فاعل ራሱን የቻለ መሆኑ ነው አስሉ في الجملة። ስለዚህ ሙተሚም لما قبله ነው ካል ما قبله ጋር ምን ያስፈልገዋል እንላለን? ሙስተአነፍ እንዳይመስ የሚያስር ራቢጥ ያስፈልገዋል وجوبا ማለት ነው። مثال كزيد أبوه قائم قال هاني زيد مبتدا مبتدا أول نلاله أبو مبتدا ثاني قائم ملو خبر للمبتدا الثاني الرابط الضمير أبوه يضمر وداية ملسات ودا إلى المبتدا الأول إيه مبتدا ثاني مع خبره خبر لذا جملة كبرى الناس صغرى يبالالو زهلاي እንደዛ አይነት ተርኪብ ሲመጣ ብለናል። وعمر قام اخوه እንግዲህ እስሚያም ብትሆን ጁምላይቱ خبر ሆና ወደቀው የመጀመሪያውን ሚሳል ይመስል ፊዕልያም ብትሆን ያሁኑን ሚሳላችንን ይመስል አምሩ ሙብተዳ አወል ነው
قام فعلنا أبو فاعلنا جملة في محل الرفع إلى عمر من هنا خبر الرابط الهاء أخوه عمرو قام أخوه ስለዚህ ራቢጥ ግዴታ ነው ግድ ያለበትን ምክንያትም አውቀናል إلا إذا كانت أي الجملة مالتنا نفس المبتدأ في المعنى قدم እንዳልኳችሁ جملة خبر هنا يودكچው جملة بمعنى ذات المبتدا كهونج يمبتداው ራሱ كهونج ምን አያስፈልግም ልንል ነው رابط አያስፈልግም فلا تحتاج إلى رابط لفظي منطق به هنا بلفظ من نامتاو عساري زلا ينورم ነው يلم لمن اكتفاء بها اكتفاء بالجملة عنه عن الرابط اللفظي بجملة وبراسة لمبقاقاتችን አጂል ከዛውን ከምንለው ራቢጥ እና ዝህ የሚመስሉት ያመጣሉ የራሳቸው ሚሳል نحو قل هو الله احد قال لانه هو مبتدا اول الله مبتدا ثاني احد خبر للمبتدا الثاني رابط የለም ለምን رابط የሌለው አንድ ስለሆነ በማዕና አንድ ስለሆኑ ስለዚህ ያኛው ደግሞ ከኑጥቂ الله حسبي نطقي مبتدا اول ነበር ቅድሙ ሚሳል ላይ صاحب الخلاصه ሚሳል الله مبتدا ነው حسبي خبر ነው ይሄ الله حسبي ያለው ለኑጥቂ ምን ሆነ خبر ስለዚህ በማዕና ኑጥቂና الله حسبي አንድ ናቸው ምናገረው ምንድነው ምለው ይያሉ ነው الله حسبي የሚለው ጅምላ ነው ምናገረው ማለታቸው ነው ኑጥቂ الله حسبي ማለት ስለዚህ የኑጥቂ ማዕና الله حسبي ስለሆነ የአላሁ ሐስቢ ማዕና ኑጥቂ ያለው ስለሆነ ራቢጥ አያስፈልግም እዚህም ላይ እንደዛው ይያሉ ነው ይሄ ካልሆነ ግን ራቢጥ الأصل في الجمل مستقل መሆኗ ስለሆነ ራቢጥ መምጣት አለበት የግድ አይቀርም አሉ ይሄ ጁምላ خبر ጁምላ ሆኖ ለመጣበት ሚሳል መትኑ ላይ ያለ ይሄ የለም መትኑ ላይ የለም ወይ يكون بعض الظروف على ተሳቸው ግን ያው እንግዲህ ከሙፍረድ ከወጣ ምንድነው የሚሆነው የሙፍረድ ሙቃቢል في باب المبتدا والخبر جمله ነው የሚሆነው እነዛውን صاحب المتن እየተናገሩባቸው ያሉት شبه الجمله ስለሚባሉ ሙሸባህ ቢሂን እንግዲህ ቀድመው ያመጡ ነው ሻሪሑ ማለት ነው وقد يقع ظرفا وقد يقع الخبر ظرفا እንግዲህ ظرف ላይ ይሸርጣሉ ታም መሆን ጃር መጅሩርም كذلك ታም መሆን አለባቸው ታም ከሆነ ظرፉ ጃር መጅሩርም كذلك خبر ሆኖ ይወድቃል አሉ مثال نحو والركب اسفل منكم እንግዲህ على قراءه النصب ነው ሌላም ኢዕራብ አለ እዛ አያ ላይ والركب مبتدا ነው اسفل خبر بمكان اسفل منكم ማለት ነው ظرف ነው ያልን ነው ይሄ اسفل የሚለው افعل التفضيل አይደል وجارا ومجرورا جار مجرورም ሆኖ ምን ይሆናል አሉ نعم جار مجرور خبر ሆኖ ይመጣል نحو الحمد لله الحمد مبتدا ነው لله خبر جار مجرور እዛ ላይ الركفን مبتدا አድርገን اسفلن خبر አድርገናል واذا وقع اي الظرف والجار والمجرور ማለት ነው خبرين فلا بد لهما من محذوف ظرفና جار مجرور ታም የሆኑት خبر ሆነው ከተወደቁ ከተገኙ የተጣለ ነገር ቅሮት የለውም ከመምጣት አሉ يتعلقان به ظرفና جار مجرور በዛ በተጣለው ነገር ምንጠለጠሉበት ማለት ነው وذلك المحذوف هو الخبر في الحقيقة بحقيقة خبر የሚሆነው ማንኛው ነው محذوف ነው سواء قلنا انه اسم او انه فعل ያመጡልናል ወደፊት
فعلنا من سمنا من محذوف حقيقة خبر هنا قالوا وأطلق عليه اسم الخبر لمن حقيقة ياك هنا خبر ظرف النجار مجرور خبر من اسم لمن تسطعچو لميلو لنيابتهما عنه ስለዛ ስለተጣለው ምን ስላደረጉ ነው ስለተተኩ ولهذا በሐቂቃ خبሩ ያለ መሆኑ እና ይሄ ظرفና ጃር መጅሩሩ ተተክቶ ለመሆኑ لا يجمع بينهما دي እንደ عوض ናቸው ይያልና ሰበብ وقاعدتهم لا يجمعون بين العوض والمعوض አኑ አይሰበስቡ ስለዚህ إلا شذوذا بشاذ እንጂ አይሰበሰብም متعلق መጥቶ አይ خبر አይሆን طيب ስለዚህ متعلقاቸው ከመጣ ظرفና ጃር መጅሩር ቃይዳ የምናውቀው ነገር ምንድነው የምንላቸው ظرፉ ለغو ይባል متعلق بكذا ብለን ነው የምናልፈው خبر ሆነ አንለው ወይ ደግሞ ምን ሆነ አንለው ስለዚህ ظرፉንም ቢሆን ጃር መጅሩር شذوذا የሚለው የሚያመጡት ቤት አለ لك العز إما ولاك عز وإن يهن فأنت لدى بحبوحة الهون كائن هوني ነው የሚሉም ይኖራሉ ሃውንም የሚከለክለው ነገር የለም እዛ ላይ فأنت لدى بحبوحة الهون كائن መጣ እንግዲህ አንተ ሙብተዳ ነው ለዳ የሚለው خبر ነበር كائن መምጣት አልነበረበትም ይሄ እንግዲህ ለضروራ ወይ ለሽذوذ ሊሆን ይችላል እዛ ላይ ይሄ ሽذوذን እንጂ አይሰበሰብም አሉ بين الظرف ومتعلقه وهو عامل النصب ይሄ የተጣለው ነገር ማለት ነው متعلق መንጠልጠያው አሉ نصبን የሚሰራው እሱ ነው في لفظ الظرف إن كان معربا ظرف معرب كهنا لفظ لا نصب የሚሰራው ያ የተጣለው ነገር ነው አሉ طيب كما يرشد إليه قول الناظم فأوله النصب ስለዚህ የነሰበው ማን ነው ምንለው አቋል ብዙዎች እንኳን ቢኖሩ ይሄ محذوف ስምም ቢሆን فعلም ቢሆን እሱ ነው የሚነስበው የظرف لفظ معرب كهنا مبني كهنا كالجار والمجرور محل نلال وفي محل الجار والمجرور نصب جار مجرور محل لا مسرا ويا يتطالو متعلق نوال ስለዚህ مبتدا اصله بمفرد እንኳን መخبر ቢሆን ጁምላ خبر ይሆናል እሱን متعلق ጨርሰናል ራቢጥ ያስፈልገዋል نفس المبتدا ካልሆነ ጁምላዋ ብለናል ظرفና ጃር መጅሩር ደግሞ خبر ሆኖ ለመምጣት ታም መሆን አለባቸው ብለናል ስለዚህ እነሱ ላይ ደግሞ በሐቂቃው ለኒያባ ነው እንጂ خبሩ ያ የተጣለው ነው አል متعلقን ደግሞ ሊያመጡልን واختلف فيه في المحذوف المتعلق بس لا يتلايوا هل هو اسم او فعل اسم ነው የሚሆነው ወይስ فعل ነው የሚሆነው ይለያያሉ እንግዲህ እዚህ ላይ ሁለት ቃዒዳዎች ባንድ ስለመጡ ሁላቸውም አንኛውን ያረጃል አንኛው ሌላኛውን ያረጃል እንግዲህ አስሉ في الخبر ምን የሚል ቃዒዳ አለ ሙፍረድ ነው ሙፍረድ የሚሆነው ስም ሲሆን ነው ስለዚህ ያንን ጃኒብ የጠበቁ ሰዎች ስም ይቀደራሉ የሚቀደረው ምን መሆን አለበት ሊሉ ነው ስም ሊሉ ነው አይ ይሄ ظرفنا ጃር መጅሩሩን في لفظ الظرف وفي محل الجار والمجرور نصبን የሚሰራው ያ የተጣለው ነገር ነው ይያልን ስለሆነ እንደዛ አይነት ስራ ደግሞ الاصل في العمل لفعلنا የሚል ቃዒዳ ስላለኛ ያንን ነው የምናረጀው የተጣለው فعل ነው የሚሉ አሉ ሁለቱም ያስሄዳል ማለታቸው ነው طيب بايهون في كلا التقديرين يليا الخبر فمن قدر الاسم متعلق سمارغو يقدر كان الاخبار بهما بظرفنا بجار مجرور ما خبري هنا لا من قبل الاخبار بالمفرد مستقر كائن ملنو يقدر ويالو سوچ زلاي مندن نلالنኛ خبرو من هنا ነው ምንል
من قبل الإخبار بالمفرد نو من مدبو من قبل الإخبار بالجملة يهنم مالو. ومن قدر الفعل كان من قبيل الإخبار من قبيل نو ملك تنيوم من قبل نو ملك قبيل نوع مالتنا قبيل انجدي من قبيل الإخبار بالمفرد. ومن قدر الفعل كان من قبيل الإخبار بالجملة يستقر يكون نو من قدر وكالو خبر من قبيل الإخبار بالجملة هنا سلز من دلن النواه ظرف النجار مجرور خبر هنا سجن يلمر نونا خبرو من هنا نو من له شبه الجملة هنا نو من له جن على إطلاق هذا اللم يالو النفاكي رحمه الله كولتم لمدة بجلال من قدروا في اسم كهنا من قبيل الإفراد بالإخبار بالمفرد نو فعل قدر البالوت دقمو لهولتم محتمل نو ميهنا ونجي بجملة كما أخبرنا بلن بتشا عنوسنم يالو. ثم الظرف على قسمين مكاني وزماني. ظرف راس ميچالي مثلا እንግዲህ ዝሙላህ ላይ ካላለፈ ካሁን በፊት والظرف نوعان فظرف أزمنة يجري مع الدهر وظرف أمكنة ይመጣል راس ميچاለ في المنصوبات አሁን እዚሁም ሰውየው ያስተዋወቅ ظرف የሚባለው ነገር ለሁለት ይከፈላል ظرف المكان አለ ظرف الزمان ወደ መካን የሚነሰብ አለ ወደ ዘማን የሚነሰብ አለ አሉ فظرف المكان يخبر به عن اسم الذات ظرف مكاني كهنا عن اسم الذات خبر ሊሆን ይችላል አሉ نحو زيد أمامك زيد እንግዲህ ምንድነው የሚባለው አስሉ እንኳን ማዕና ቢሆን መስደር ነበር ዘይድ የዛደ የዚዱ ዘይድ ግን ከዛ አውጥተው ምን አድርገውታል ለሰውየው ለዛት ስም አድርገውታል ዘይድ የሚባለው ሰውዬ አንተ ፊት ለፊት ያለው ቦታ ነው ያለው سنل أخبرنا بأمامك عن الجثة طيب وعن اسم المعنى سلا اسم المعنى سلا حدث دقمو خبر هنا يمتال على ظرف المكان نحو الخير عندك العلم عندك بالتلم الخير عندك بالتلم لمعنى خبر هنا متاه عند ملو وظرف الزمان يخبر به عن اسم المعنى እንግዲህ ማዕናው ይሄው ግልጽ ነው ይሄ ظرف المكان زيد እዚህ ሊሆን ይችላል አንተ ፊት ለፊት ላይሆንም ይችላል ስለዚህ ኸይርም አንተ ዘንድ ሊኖር ይችላል ላይኖር ይችላል ማخبሩ ምን አለው እንላለን ፋይዳ አለ ወደፊት የሚመጣው ላይ ግን ምን አሉ وظرف الزمان يخبر به عن اسم المعنى إذا كان الحدث غير مستمر هذا لا شرط የሚያመጡት حدث ቋሚ ካልሆነ ከሚዘወትር ሌላ ከሆነ ሲሆን ማለት ነው مستمر ከሆነ ላላ نحو الصوم يوم السبت ተበበላሁ حدث የሚሉን ማን ነው صوم ነው صوم ምን አለ መሆን አለበት نعم مستمر مهون علبت نو غير مستمر على مهون علب الصوم يوم السبت والسير غدا يدي يوم السبت لما مرت مثاله يوم السبت فيه اختلاف صوم يوم الخميس يوم الاثنين بيقولوا كان احسن طيب على كل احكام شريعه ادلم كتاب النحو نو الصوم يوم السبت والسير غدا بتل يتعالى ظرف الزمان حدث مستمر كهنا الساعة يلزم مفهوم المخالفة حدث مستمر كهنا يتعالى طلوع الشمس يوم الجمعة بالنل من هنا ميساتو نقر على التكو يه طلوع الشمس يوميا تطلع سلزه اسم المعنى مبتدا هنا ظرف الزمان خبر ميهونو معناه غير المستمر سيهن والو ولا يخبر به عن اسم الذات بظرف الزمان ثلاث مزات خبر ما رجع يتكلم ظرف الزمان قالوا لمن ايتكم
فلا يقال زيد اليوم لعدم الفائدة تكم يلهم مال ولا يكون اسم زمان خبرا عن جثة وإن يفيد فأخبره فائدة كست يتشالل لله هنا مهل لعدم الفائدة مالتاتشو ويصرح فإن حصلت فائدة كتغنيالو فإن حصلت مالت فائدته كتغنيج جازة አሁን የከለከልነው ظرف الزمان ለጅሳ خبر ሆኖ መምጣቱ ይቻላል ፋይዳ የሚገኘው ደግሞ ቃይዳ ሲያስቀምጡ ሙብተዳው ዑሙም አለው ظرف የምንለው ነገር ደግሞ ظرف الزمان ለየት ያለ خصوص ያለው ከሆነ ጥቅም ይሰጣል እዚህ ላይ ይቻላል አሉ مثال ሲያመጡ نحن في شهر كذا ጥቅም አለው نحن في شهر رمضان بنلا وفي شهر يهماننا هون يالنا نحن في 10 ذي الحجة مفيدنا يستطيع الزلا يتشالال أو في زمان طيب قال يتشالال ስለዚህ ይሄው ማሸባብ አሁን ያመጡ ያለው እስካሁን حرف الجر ሳያስገቡ ነበር ظرف ላይ ያመጡ ያሉት አሁን ምን መሰሉልን ሲመስሉልን ፊና አስገብተው እና ቃዒዳው ሙጠሪድ ነው ሶስቱም ላይ ይሄ ظرف የሚሆነው ነገር مرفوعም ቢሆን منصوب على الظرفيه ቢሆን في ገብታበት ጀርራውም ቢሆን ሁክሙ አንድ ነው የሚሆነው የሚከለከለው ቦታ ይከለከላል የሚበቃው ቦታ ይበቃል ለማለት ኢሻራ ለማድረግ ነው ስለዚህ ይሄንን በአጭሩ ይሄን አስተማሩ ነው اما تمثيل الناظم بقوله زيد خلف عمرو قعد يمجمروا مثال እንግዲህ الحريري ያመጡት تقول زيد خلف عمرو قعد በሳቸው አባባል ከሄድን አሁን زيد مبتدا ነው خلف እሚለው ምን ሊሉ ነው እሳቸው خبر ሊያረጉ ነው قعد نعم قعد حل مهن ليلة دم አለው قاعد حل مهن جملة ماضوية حل هناك መጣ ይቀድም መምጣት አለባት ይላል ስለዚህ ብዙ ነገር ያስፈልገናል አውርቀን ታጥላ ነው ምናምን ወደ ተቅዲር ህግን ወደ መخለፍ ስለሚያደርሰን ይሄ ሚሳል ከዛውን ካለንበት አይደለም ብለው ሊያወጡት ነው ሰውዬው واما تمثيل الناظم بقوله زيد خلف عمرو قعد فليس من باب الاخبار بالظرف አሁን ካለንበት ባባ አይደለም ሙብተዳው እንትን ሆኖ ምንድነው ذات ሆኖ خبر ظرف المكان كهونበት አይደለም አሉ بل بالجمله الفعليه خبر ምንድነው ያሉ ነው زيد مبتدا ነው قعد يتالي في الاطلاق الفمنات فعل ماضي ነው فاعله አለ ወደ زيد የሚመለስ جمله فعلنا فاعل ነው في محل الرفع خبر የሆነው ያሉ ነው والظرف لغو خلف ያለው ምንድነው ያሉ ነው لغو ነው متعلق بقعد እንለዋለን እንግዲህ لغو ማለት محل የሌለው ሲሆን حال ወይ ደግሞ አንቀድም እንዳልነው خبر ወይ ደግሞ ሌላ ነገር ሆኖ ካልመጣ لغو ይባላል ምንም ቦታ የሌለው ማለት ነው በዚህ ተውጂህ አረጉ وها هنا فوائد ذكرتها في شرحي على القطر مجيب الندى ومجيب الندى የሚባል كتاب አላቸው ብለናል ندام ندام ይቻላል على قطر الندى لابن هشام الانصاري شرح عليه سويه مجيب የሚባል كتاب እንግዲህ ተርቲብ ተጠብቆ ሀገራችን ላይ ይቀራል በእጅ እየጻፉ ነው የሚቀሩት በፊት መጥባው ትንሽ ቁሱር ስለነበረው ማለት ነው እና እሱ ላይ የዘከርኳቸው መሳኢሎች አሉ እዚህ ظرفን በሚመለከት አሉ فمن احبها فليراجعه እነሱን ማወቅ የፈለገ የወደደ ያንን ሸርሄን ሙራጃ ያርጋሉ ወደ ሌላ ሁክም ደግሞ ይወስዱናል وان تقل اين الامير جالس وفي فناء الدار بشر مائس فجالس ومائس قد رفعا وقد أجيز الرفع والنصب معه يدقمون ده مقبع من النوم ملون
ስም አንድ ስምና አንድ ظرፍ መጡ ከአንድ ሙብተዳ በኋላ ሙብተዳ መጣ ከሙብተዳው በኋላ እነዛ አሁን خبر ሊሆኑ ይችላሉ ያልናቸው ሸርጥ ያሟሉ ظرፍና ጃር መጅሩር መጡ ሁለቱም ምን እናርግ ነው የሚሉት وإن تقل أين الأمير جالس إذا الأمير مبتدا السنة سم منلو جالس ነው ظرف منلو أين ነው ይሄ አይነ خبر ሊሆንም ይችላል ጃሊሱንም خبر ሊሆን ይችላል الأمير ካለው في فناء الدار የጃር መጅሩር منلو في فناء الدار ነው ቢሽሩን ሙብተዳው ነው ማኢሱ ስሙን ነው እዚህ ላይ ምንድነው ማረግ ምንችለው فجالس ومائس قد رفع على أنهما خبران للمبتدأ مثال الأول لا جالس يالون مرفع يتشالال من أرجنا من رفعه خبر أرجع وقد أجيز الرفع والنصب معه قد أجيز الرفع تكريرنا يلالو ويم تكرار المهم نصب يتشالال لما لا توطئة يتتكمتنا يالون مالو እንደገና ደግሞ ልትነስበውም ይቻላል ከነስብነው ምን አርገን حل النار ظرفون من النار خبر طيب ያንን ትንሽ ጠንከር አርገው ይشرحሉ ልብ ማለት ያስፈልገናል እንግዲህ ኩቱብ አልፋኪሂ በጣም ሙፊዶች ናቸው ብለናል የከሽፍን ይመስል ፈዋኪሂን ያን ቅድም ያልነው ሙጂብ ሌሎችም ይኖራቸዋል ተርጀማቸው ላይ እንዳሳለፍ ነው ባይሆን ተነቦ ያስፈልጋቸዋል اذا وجد مع المبتدا اسم وظرف او جار ومجرور እንግዲህ ሙብተዳው ጋር ስም መጣ ሙብተዳውና ስሙ ጋር ظرف መጣ ወይ ደግሞ ظرف ቀርቶ በظرف ቦታ ምን መጣ ነው የሚሉት ጃር መጅሩር وكل من الاسم والظرف والجار والمجرور صالح للخبريه ሁሉም አሉ የስሙ ከሙብተዳው ጋር የመጣው ስምም ظرفም ጃር መጅሩርም خبر ለመሆን صالح ነው አሉ بأن حسن السكوت عليه እንግዲህ ለخبرية صالح ነው ምንለው ያንን ظرفን ተናግረህ ወይ ጃር መጅሩርን ተናግረህ ሙብተዳው ጋር ዝም ብትል ሰውየው የሚጠብቀው ነገር የለም ከላሙ ይሞላን ይመስል አሉ ዝም ማለት ያምርን ይመስል ظرفን ብቻ አምጥተህ ሙብተዳው ጋር ወይ ጃር መጅሩር እንደዚህ ከሆነ የኢዛ ጀዋብ እንግዲህ ጃዘ ነው اذا وجد مع المبتدا አሁን ያልናቸው بشرط المذكور جاز جعل كل منهما حالا جعل كل منهما ማለት من الاسم والظرف ነው ظرف የሚለውን ባንዲ በኩል አድርገው ነው አለዛ منها ነበር የሚባለው ظرف እና ጃር መጅሩር እንደ ሁለት ቢቆጥራቸው كل منها ነበር ظرف እና ጃር መጅሩር እንግዲህ ጃር መጅሩር ظرف ይባላል في بعض الاطلاقات ከሁለቱ የፈለከውን حال ማድረግ ይቻላል አሉ والآخر خبرا ሌላኛውን ደግሞ خبر ማድረግ ይቻላል አሁን እንዳልነው እንግዲህ ቅድም የመሰልኩት ማለት ነው መጥኑ ላይ لكن تفصيل سناغروا ان تقدم الظرف او الجار والمجرور على الاسم ظرف تقدمه كمطال وجار مجرور كما مثل الناظم ማለት ነው ማንን ነው ያስቀደሙት አይነ الامير جالس ካለው የቀደመው ማን ነው አይነ ነው ማኢስን ካለው في فناء ያለው ቀድሞ መጥቷል كما مثل الناظم እዚህ ተርኪብ ላይ ያሉ اختير عند سيبويه والكوفيين عند سيبويه والكوفيين የሚመረጠው ሙክታሩ ምንድነው አሉ حاليه الاسم ስሙን ምን ማድረግ حال ማድረግ ሊነሰም ማለት ነው ጃሊሱን ማለታችን ቀርቶ ይቻላል ኢዕራቡ ግን አይነ الامير ካል እንግዲህ ሌላ ነገር አለ እዚህ ላይ አይነ ላይ አይቻልም አሁን ከአሚሩ ኋላ ማምጣት አይነን አይቻልም ብለናል ትናንት ጨርሰናል እሱን ሁክም አሁን እንዳለው ተርኪብ አድርገን አይነ الامير جالس ማለት እንኳን ቢቻል አይነ الامير
ጃሊሰን ማለቱ ምን ይሆናል ባላጭ ነው ልብ በሉ ያ ሸባብ እዚህ ላይ አሁን ለምሳሌ አይነ ሶዳራ ስላላት ከሙብተዳው ተቀድሞ ነው እንላለን አልአሚሩ ተአخሩ ዋጅብ ነው ብለናል ጃሊሰን ሐል መሆኑ ብዙ ተዓብ ስለሌለው እሱን ይመርጣሉ ሲበወይና አልኩፍይን አሉ طيب حالية الاسم وإن لم يتقدم ظرفنا جار مجرور كالتقدم اختير عندهم عند سيبويه والكوفيين خبرية الاسم نحو بشر مائس في فناء الدار عالك بشر مائسا في فناء الدار كما قالت يتنيون من مرته بشر مائس على أصل التركيب ነው የመጣው ይሄ بشر مبتدا مائس خبر في فناء الدار نعم بشر مبتدا مائس خبر في فناء الدار من النارك حال ስለዚህ ይሄ እንትና አላለም መሃል ጣልቃ የገባር ነገር የለም ማኢሰም ብለን መነሰባችን እንኳን ቢቻል ማኢሰም ብለን ስንነስብ بين المبتدا والخبر ማን ገባ መሃል حل ገባ ስለዚህ على መግባቱ ነው አስሉ ቢሽሩን ማኢስን መባሉ ስለሆነ አስሉ ይሄ ካልተቀደመ ጃር መጅሩሩ ወይ ظرፉ خبريه الاسم مختار ነው ዋል ሌላ መስአላ ደግሞ فإن كرر الظرف أو الجار والمجرور ሁለት ጊዜ ከመጣስ ተተደጋገመ ነው የሚሉት ይሄ خبر ሊሆን የሚችለው ظرف مع اسم صالح للخبريه ሲመጣ ተደጋግሞ ከሆነ የመጣው አለ أو الجار والمجرور كذلك كتدغاغم فالارجح حاليه الاسم ارجح من አረጉ ስሙ حال መሆኑ እንግዲህ ቁርአን በዚህ ስለወረደ ነው تقدم الظرف او تاخر كسم ظرف بيقدمم بايقدمم ظرف خبر ሆኖ ስሙ حال መሆኑ ነው ارجحو ለምን አሉ لورود القرآن به قرآن የመጣው በዚህ ስለሆነ نحو وأما الذين صعدوا ففي الجنة خالدين فيها እንግዲህ وأما ብዙ ጊዜ እሷን አሳልፈናል አላህ ولا حسب ما قبلها ትሆናለች أما ብዙ ጊዜ ያልፋልናል እንግዲህ አሁን الذين مبتدا አይደል الذين من هنا مبتدا صعدوا صله ففي الجنة خبر خالدين حال في غير القرآن خالدون يتشالال لنو باهن أبابالاتو كن أرجعوا يتنياو نو يالنو قرآن يمتاو بزيس لهنا هن خالدين منصوب نو جمال مذكر السالم نو منصوب بالياء بزيس لهنا يمتاو ففي الجنة ملون يمجمر يون ظرف خبر أرجو سمون حال مدرج أرجح السنو الظرف الثاني لغو يهون فيها بسمو من يهونا ينتلتلنا ظرف لغو نلوالن طيب فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها طيب አሁንም ይሄም ምሳሌ ያው ነው ቅድሙ ላይ ሙብተዳ ነው ብለናል አሁን ላይ የሚሆነው ደግሞ ሌላ ነው فكان عاقبتهما انهما كأن من تፈልጋለህ ስምና خبر ስሙ አብሮ አለ የضمير المثنى ስሟ ነው في النار ምንድነው የምናደርገው እያሉ ነው على الارجح خبر خالدين حال من اسم كمان حال የሚሆን طيب من اسم ان نلالن على رئيس بو ياسل مبتدا ስለሆነ ከሙብተዳ አለዛ في النار ሲል متعلق አለው ብለናል ከዛ
ከዘርፉ ከሚንጣጠልበት ዶሚር ላይ ከዛም ሊሆን ይችላል فيها بخالدين انطلطلا እንግዲህ ሰዎች ፍልሐሽር ናት አያዋ ቁርአን ላይ በሙሉ ኻሊደይን የሚል የለም እዚች አያ ላይ ብቻ ነው ይሉናል ቁርአን ስንቀራ መስአላ የሚባል ነው ያያዛል መስአላ ቁርአን እንግዲህ ከቂራአቱ ጀምሮ ሲቀሩ አልፋዞችን ይከታተላል ስለዚህ ኻሊደይን አለ ሌላ ቦታ የለም ፍልቁርአን خالدين ነው የምናገኘው خالدين طيب መስአላችንን እንዳንረሳ አሁን ቁርአኑ ላይ መጀመሪያው في ሱረቱ ሁድ አለችው አያም ላይ خالدين ነው የተዘከረ መንሱብ ሆኖ ስለመጣ እዚህም ላይ خالدان ስላላለ خالدين ስለሆነ ምንድነው ሐሊየቱ الاسم يترجح طيب واوجب الكوفيون النصب እዚህ አሁን አልነው ላይ نصب قدتا نوم املوا علوا فإن كان الظرف أو الجار والمجرور غير مستغنى عنه ظرف النجار مجرور دقمو غير مستغنى عنه كهنا مالت انقدي تام كالهنا معناه السبتشا متو مايم ولا كهنا أو ناس ألفنا تركيب لاي مالتنا تعين خبرية الاسم نعم وحالية الظرف من التعين على خبره سمو ما هنا علبت ظرفس طيب حال مالت ما يسجر مكو قلتنا وانا وحالا لا يشجرنا طيب تكرر أم لا من مثال سيامته من قالوا زيد فيك نحو من نميلو نحو بلو ينان فيك زيد راغب فيك ينقدر لا متكررون تكرر لال اول زيد مبتدا راغب ميلو ነው ስምነው ይያልን ያለነው راغب فيك ميلو ፊትም መጣ አሁንም መጣ نحو فيك زيد راغب فيك ايه تركيب እንግዲህ እሳቸው እዚህ ተርኪብ ላይ راغبا ምን አይሆንም ይያልን ነው حل ሊሆን ይችላል አይችልም ይያሉ ነው خبر መሆኑ ይታየናል طيب ይሄኛው ሰውዬ ይሄኛውሳ ፊከን ምንድነው ይያሉ ነው እሳቸው زيد راغب ነው ፊከ ብቻ حل መሆኑ واضح አይደለም እሳቸው ይሄንን አሉ طيب وزيد راغب فيك ባይከረር መላሉት ደግሞ زيد مبتدا ነው የሚሆነው راغب خبر ይሆናል فيك እኛ እንግዲህ አራባችን ይሄ فيك لغو ነው የተዓይን ስሙ خبر መሆኑ ይታየናል ጃር መጅሩሩ ናቂስ ስለሆነ ማዕናው ስለማይታወቅ ምንድን እናረጋዋለን لغو ይሆናል በራغب ምን ይሆናል ይንጠለጠላል وإن اجتمع ظرفان تام وناقص جاز الرفع والنصب في الاسم እንግዲህ ደግሞ ይሄ ሁለት ከመጣ ነው ሁለት አንዱ ታም ነው خبر ሊሆን ይችላል ማለት ነው ታም የሚሆነው ናቂስ የሚባለው ደግሞ ምን ሳይሆን ሲቀር ነው حسن السكوت የሌለው ነው ብለናል جاز الرفع والنصب بالاسم طيب سواء بدأت بالتام مجمريا يمጣው ታሙንም ቢሆን አሉ نحو إن عبد الله في الدار بك واثقا أو واثق إن عبد الله ينقدر عبد الله لإن من هنا سموه هنا في الدار على متاهيه ظرف تام يبالا بك من يبالا ظرف ناقص إيه في الدار يبالو جمرناهم بتامو እዚህ ላይ ظرፉ ታምም ናቂስም ከመጣ እስሙ ላይ ይሄ ፊዳሪን خبر አድርገን ለኢነ ማለት ነው ዋሲቀንን ምን ማድረግ እንችላለን على الحاليه منصب እንችላለን ወይ ፊዳሪ ያለውን ሐል አድርገን ዋሲቁንን በخبرነት መረፈዕ እንችላለን አሉ አው بالناقص
بناقص بتجمر نحو إن فيك عبد الله في الدار راغبا أو راغب أهم بمعنى جمر نعم بناقص جمر إن فيك عبد الله في الدار راغبا كان من قدي يا عبد الله يا إن خبر ما اللي هنو في الدار راغبا سنة أو راغب كان جمو في الدار حلهن راغب لإن خبر لهن يعني ناقص تقدم أو تأخر تجمربت ما تجمربت من النوم هنا لغوهن واثقا وراغبا بالو انتلت على النوم ملوت والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه أجمعين